علماء لهاجرنا توحيدا برجم بيدنا خطاها والفرش كندنا علماء أراميا برزيزة خمانا قمنا جايان تسيزة روبابي يدوامي بأوسي بلا في دبو صوصان دبرسي أيومي قمنا جزيزة علماء فايدان ثاني والغيسان مقابي يدينا لدميسي خروفي واللوب شوني دقيسي شي واللو الدنيا تنقليسي مجلا دابرتان قبيسي شرينا طريقو بريسي مسلمين وما جيزان ديسي حنيفا كنا بدي مديسي ملاقي تقوم بي بريسي خرولا سبيو للدقيسي شالي شوني ديزيونو ديسي شالي شوني ديزيونو ديسي فايدان ساتي تاتنا البيسي كتابا نوي بي قبيسي مريسي الدنيا داديسي كتانون داهم يودقيسي جامية تمتو ايبسي بازي علماء وتيدنا برزيسي وشايا مخاجلان تتيسي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته وبلين كين يخب جمتوتا وغردبتوتا في أمنتي إسلاماتي في سينا ورمونا الحمد لله رب العالمين الرأس دنديتي ربيتين فدي ربيتين برنوتا هاريا خنكام بو الرابو فتن برنوتا فيادا خنكام بو الرابو فتنين سيني ديان نجرة كونيس بكلتو تكا شنين عناتي خناس خنك غارب بو الرابو فتن kuta jaatamii sadii irra jirra barnoota fayyaa irraa kutaa jaatamii sadii kana keessattis muka tokko yookiin mayra tokko fakkaan urgaa'u kunoo kanaas akka irraa bu'aa buufattan jennee jirra qabee hubee waan hubanne duuba eegaa muka cufaa alaalaa oguu laalaa waan namaan galu kakaceelloo namaa galus numa jira wanni kun muka guddaadhaa miti مخمتو سيداتي خنو دري بابتي نغرسيبتي ومالتي في وجي ورفان رباتي سرا خاصا خونتي سرا خاصا دوبا مخخنا شاي ساتي درغنا زيتا ساتي اسبوع بوفنا اكسما بالسا خك شايتين قباوينيس كانا ارم مخخنا رادو بچوتي نيا خنو لال زين ساتيس akkanatti jira kana aram ko kana irraa dubbachuu teenya yookiin biqiltuu yookiin mayraa bareeda akka naanaadha shanyii naanaadha wanni cufti shanyii qabdi beeytani warra walitti galu naanaadhaani maqaan isaa maal yoo jenne mukarraa irraa bu'aa buufachuu teenyu kana jalqaba duraatti kitaaban fayyaa keessatti kitaaban mukkeenii keessatti afaan arabaatti maqaan isaa maal jedhama yoo jenne مرزنجوش جانين مرزنجوش أماس مردقوش أماس بردقوش أماس مردقوش كافت اللي ندي بفهمه خنا آذان الفأر جانيني قرتيقا قرى حنتوتا جانيني قرى فانك متفارس فابردي آذان الفأر جانيني سرمكيس نجاما عبقريس جاما موين نكون أكتي مقالا بتتن أفان مرباتين بكيو نجيسا بينا ما تشوف خيسا خيفي دابتي قبو دابتي تو قبا أكما ناناراتي ورنانا هلا درو دابتو إساس يو قبا چوباتن دابتن
bardaqush kanas akka kana maqaan isaa afaan oromootti maal jaama yoo jaan ayobaana jaama ayobaana jaaniin gosuma gartee sukheedhaatiin maasis naanaa fi sukheen shanyii takka gosuma sukheedhaati sukheedhaa miti immoo gosa sukheedhaati addeenya akka sukheedhaan qabu warra sukhee beeku biratti akka kana kanaafuu muinna kun akkuma afaan arabaatti bardaqush jaaniini mardaqushis jaaniini beekamaadha bardaqush jettaniitu bitattan marzanjuush bardaqush mardaqush cufattuu beekamaadha kana akka afaan oromootti ayobaana gaara barannu ayobaana jaaniini kana muinna kuni مخاكم يوجن وهو من الرياحين التي تزرع في البيوت وغيرها اسم ومن من قرتي وان ارغاو تنمكن عنا لا تكرحنا تكسا خيوت نمن قرتيغا من مفاقي ساو رابطو تكاو من جل رابطو سنرا مخكسيت يجو اويروس امغا اويرو اد فچاسني بينا ما خيس وبراتي دابني فيرس نقبدي اكسني يجو كمرحناتي دقيق الورق بزهر أبيض إلى حمرة إنه بالات تكاتا درارا غرتيغا عدي غردي من الترياتو قبا يخلف بزرا كالريحان عطري طيب الرائحة جداوت وإنه مخور قاوا بكما لغا أكار الشايخ سنما خاين بيتنا نمجر بي فرنجيتا نجر تناس بكا يتو غرغرما غوغو غانساني غرغرما جيدان ساتيس نغرغرما اكما توسن نوفالات جيچو كنو مخخنا افان رباتي اكسي افان انجليزتي كنو اسني بري فميجرا نمني بكا جروتي اتفايدتو دنديا اكخنا مخاغرتي غورغاوا وهو من مجموعه النعناع المشهوره غرتي غا شني كوم دران جنساني غوسو غرتي نعناعاتي نعناع غرتي ولا شني تكا مخكسيتي جيچو كمان انا شاي خيسه خاتن سنتي رغاوالا غرتي غابي لما خيسه غوتولا قنا ويرتفع من 30 الى 60 سنتيمتر هنگم تكول ديرته وجني سنتيمتر جان صدمر هنگا جاتمي تكولو نجرا ساقه سلبة مضلعة جان ميلسا هنگرتيغا جبدو تكا كسما وجه خنما غبابا دا خنا كوانشنا تشغبوتي وتكسوها شعيرات دقيقة لونها في الأعلى أسمر ممزوج بالحمرة إنما رفينسا كامر راقبا ونبيه قبضني بوخي تكشو تك كامر راقبا ما هو غرتي بوكان اللالين رام اللتيمي بوخي تكشي تك إني مخا غرتي كما قالا يوخي غرتي غبرا چتي خان ما غرتن كنا بوخي دقبا هو كامر راوانا كنا بوخي تكشو تك كابا تقردي من التريات والورقة بشكل اللساني الرمسي لا قرتيغا ورقان سيدا يوخي بالسي الربا فكاتو خنو خنما قرتن كنا قرا الربا فكاتو خنا اكاسي غاجل ديمني هنگن رادو بنه اكا خنا ولي فايدة ذات سينا كنا الجزء المستعمل منه الأوراق والأغصان والظهور والزيوت إسرّا ونتفيد من مخا الرّا أيوبان الرّا تكاهو مخا بردقوش يوخي مردقوش جانين كنرّا على مخيسة ديمي غرغرما غوغو كان ساتي شاين ساتي بكا يغوتو أسيس نبرا مكرما غوتو را كنا موين نخني إسرّا ونتفيد أنه بالو مساخنا ميليسا ولمانو دراراسا إيزيتسا شاي سرّات الفماتي كان جيتو خط فيدن انه هنو مو انه كانوا مسن كرتن كنا هنو ايوبان خنا جاري والبردقوش حار في الثانية يابس في الأولى إني مخا قبنا ومتي وإنه غرين قبنا واجرا قبنا وغوغويسو وإنه غرين غرتيغا أووا وغوغويسو تجرا جيدا جرا تبياني ساماليو جنة مخا صدركا لمدات تجرا جابا غوغوغينا يو تاتي دلا سيمتي دلس ما غوغوي سوراف صدركا درات تجرا اوغنا ساير جبارا جيچوا غوغوي سورا خنا امغا مخخنا شاي ساتي سادي بنو
baalasaatti isaa deebinu faayidaa inni irraa qabu gartee zeeta isaa akkamitti irraa fayyadannaa akkami bu'aa irraa buufannaa kuni tola rabbiin gartee gaa hedduu rabbiin ulaafisee barnoota qaalii namni gartee gaarraa fagoo jiru kabeekuus ka gartee irraa hurrumaa jiru san akka gaaritti nama meeqaatame alhamdulillahi rabbil aalamiin amma biyyuma teenya oromiyaa keessa la khalee malee dheengadda khaleellee maswan biraatiif nama dubbise barnoota guyyaa tokkootiin ogeessa ajaa'ibaa ka ta'e taa'u jira muka tokko qofaan khaanis gaabuluma dhageeffateetti jira malee mukuma tokko qofaan dhukkuba gurguddaa na dubbisee ka jiru dhukkuba gurguddaa asii huunoo nam sagal harka isaa irratti dhine dhukkuba akkam faalij dhukkuba laamshummaadha dhukkuba gartee qaama namaa gogoyso ka hurnaffaadha kunoo gaara mul'ata baddannoodha wallaa nu jira jechuu eeysaan oolee sanaa ka'e sigare kalaas qubadheetiin taa'u jira jee ogeessa olii gadi irraa namuutu kunoo isa bira dhaqaa jedhaniituma laalame hangam takkaan du'aa isii godha jedha duuba kana akkanumatti namni gariin baratee barnoota kanattichi deebi'e hayyama na kadhatuudhaaf isinuma qofa naa godhe takkitti butanan hayyama si kadhadhaa jee akkasittiin gartee hayyamaas godheefi laalamee namni alhamdulillah ifiif fayyadamee nama hunda akkana namni fayyadaa jira kanaafuu kunoo akka kana dirree xayyaara irraa ka'e kunoo bakka meeqa hunda geessaa jiran jecha ogeessa ajaa'ibaa ta'e barnoota guyyaa tokko suni maali khardal bitiitiidha midhaan raafuudha midhaan maraafuutiin kanatti ogeessa guddaa ta'e yaabo akka kana jechuudha itti tokkee wadaa jaan ta'in akka jeellotti namni barate ittis fayyadama namas fayyada kana kanaafuu mo'inni kuni mo'inni arran tanarraa dubbatuu teenyu ayoobaanni kuni yookiin mardaquush inni jedhamu kuni waan akkaan urgaa'u bareeda akkanaanaadhaati bitadhaa yaa warra duraan hin bitatin dhukkuba adda addaa dhukkuba waan laagaadhaa loozateenii taja'amtu akkasuma lahaat jedhanii huuba ijoolleedhaa kan namni meeqatti dhibamaa jiru gubbarra akka qubaatti gad dhaabbatu kana akkuma mata duree irratti gartan sanii beekaa tokko tokko keessaa isin garsiisuudhaaf loozateenii jedhanii gamaa gamana wanni akka gartee galooziidhaa nama cufteeta jirtu waan laagaa warri harka joonsa kanaafi arraba gubbaa gad deemu kajoolleen meeqa jetteetuma nyaata nyaachuu dadhabde itti bobbaatan kana gaa warri gartee gaa ilmaan isaanii hedduu laagaan cufamte arraba gubbaarraa dhufeeti arraba kaan gubbaarra kanatti akkana gabbu'ee ta'a nyaanni bira gadi hin kutu kanaafuu arra abbaan abdallaa dawaasa akka inni goggodhuu jiraatu kunoo muka kana bitadhaa kana shaayisaa jira shaawama gootaafi dhageeffadhaa kana mo'inni kuni ayoobaanni maaliif dawaadha yoo jenne dhageeffadhaa lakkoofsa tokkoffaadhaatti البردقوش أيوبان ينفع من الصداع والشقيقة كيف استعملها إن خني نما متان ركبو الله أكبر نما ميقات متان ركبه حق سيسي وان برات تقولي ركبي متا خولي غلا ركبي متا خجياتو كو نما ركب أدو متا نفعل فوركم فان نما ركبو كنو سنيف دوادا أكو متدلغتتو أكم أسيتي danfisee ka shaayiidhaatti takkaahuu bishaan danfisee akkuma namni shaayii dhugutti dhuga jechuudha. Kana fedhu daa'imatti godhataa fedhu sukkaratti godhata. Kayfa istucmila jaa ogeessi fayyaadhaa daawwata akkuma fedhettu fuudhee maaliif yaani danfafaa keessa godhatee maaliif hin dhuyne waan adda addaa keessa daakee daa'imaa fi waan adda addaatti waliin maan nyaanna. Akkuma itti dalagateettu karaan ammoo hedduun irra beekamaan akka shaayii namni dhugaa. Kanaafuu kunoo dhukkuba lama bakka takka dhukkuba mataadha sodaa ogujan dhukkubii mataa ka guutuudhaati dawaadhaafi shaqiiqaa ogujan irra hedduu dhukkubii mataa ka hedduudhaati dhukkubii mataa ka ji'a tokko nama dhukkubu dhanfooruma faadhaan kan nama dhukkubu kanaafi dawaadha kunoo qoricha dhukkubii mataadhaati ayoobaanni yookiin bardaquush inni lamada albardaquushu yaxbisu zukaama inni kun ammas ayoobaanni inni jedhamu takkaa'uu bardaquush ka jedhaniin mo'inni bareedaan kun urgaawaan kun diifafaaf dawaadha. Diifafa namarraa hidha jallala akkana jechuun
dawaa diifafaati jechuudha. Diifafa dhiiroo maaltu godhan? Kunoo ayoobaan afaatti dhugaa akka shaahiidhaatti. Kana inni sadaffaadha. Inni maaliif dawa yoo jenne albardaquushu lakkoofsa sadaffaadhaatti. من مزجه بالحناء وتلى به الرأس في الحمام أذهب سائر أوجاعه مجرب. أما سنخني يودا خني حنا الأولين مخني إسافي هنا ولين إنني داهمتو إساس داخما إسال لما ولي قولني متى يونا مدبن أكبر من متى هنا متى دبتوتي يا bakka owwaa keessatti hammaama jechuun bakka owwaa odoon bakka bishaan owwaa san qofa keessan ta'in manuma kanattuu hammaamni naarii wamaa ijanii jira. Owwaa gartee kaa ibiddaa namaa qabsiisanii takka biitti faan durumaanuu fi oowwituudha holuma cufattee waan fi qabbaneessanii hafarsaa san firraa dhaamsitee yoo jette hammaamanii jaama kunoo. Maaliif owwaa. Kanaafuu takka ibidda sii qabsiisanii ibidda biratti ibidda akka gaarii oowwisanii as bira yoo teesses kunis bakkuma owwaa jechuudha. Kanaafuu kana yoo kaanii bakka owwaa keessatti mataa namaa hinnaadhaa fi isa walitti godhanii yoo diban waan dhukkubbii mataa ja'amu rakkina adda addaa kan mataa keessa jiru cufaa namarraa kuchiisa jechuudha. Kunis karaa biraati hinnaa wajjin yoo dibatte ati kanatti gartee yookiin saayira hojaa'i jechuun jami'a hojaa'i jechuu asitti waan dhukkubbii mataa ta'e cufaa namarraa kuchiisa. Maaliif mataan si madooyne? Maaliif mataan si dhukkubne? Jaa tokkoon adda addaan شوفوا دوالا إن أفرفالا لكويس أفرفالات البردقوش طبيخه يحل أوجاع الصدر أماس إن خني يوخاني دم في سنيك شايت لغن ركوبة قوما نمر خجيسا نمر كنا قوما تنا الراهمة ركوبنا خياس معول تقع قوما تنا نركوبا نمنجو Kara laphee kanaan if dadhabee maarriyyoodha. Bu'aan na bu'e meeqatamii jaame. Bakkee warra harafaa jechaa oolu. Duuba kanaafuu namni rakkina qomaa himatu shaayii isa kanaatti haa dhuguu irraa hiika jechuun irraa hochiisa. Kunoo dawaa dhukkuba qomaati. Inni shanaffaadha. Akkasuma albardagooshu tabiikuhu yaxillu rabwa. Ammaas inni kuni dhukkuba hasmiidhaatiif dawaadha yookiin hafuura nama citu nama hafuurri isaatti citu irraa hochiisa irraa hiika jechuudha. Jechaa oolu san oksijiina qabattee deemaan oolin ayoobaanatti bobbahe ogotaan bardaqoosh mardaqoosh jii marzanjoosh jii bitadhu si warri suudii keessa qubate faanka biyya teenya hoo biyya faranjii hojii bakka feete kunoo warri gartee gaa rakkina hafuuratti cuutuu himatu bardaqoosh dhugaadharraa hochiisa. Kunoo akka kana. Inni jahaffaadha. Akkasuma ammaas bardaqoosh maaliif dawa yoo jenne affeelamaan isaa yookiin danfifamaan isaa qufaa namarraa hochiisa. Akkuma hafuura gartee nama citu namarraa hochiisutti. Kana inni torbaffaadha. Albardaqooshu ayoobaanni takkaamoo inni bardaqoosh jedhamu kuni يزيل الرياح الغليظة بخوخ غرانا ما فوفي نمرة خوشيسا أتخي غران كي غرتي غاهدوها فور غرا خيسا يعني غازة غرا قبدا يوغي غاز انتفاقات سنجان غرتي خانمان دردبه غرمخانات بوبنا جاجو بردقوش بتدو دوخي شاي بردقوش بتدو وقوتان اسمه بتتدم في بطا هنا akka kanatti dawaa hafuura garaa nama guutee bokkooka garuma kanaan bokkooka qochuma kee rakkina qabaa beek. Nyaata nyaattus nyaanni gubbaarra taa'ee akka nama ibidda gartee qaanqee xiqqishoo takka niin qabsiisa jee muka jiidhaarra guureeti jedhan akaman kun asii gartee maal niin qabsiisa jettuun qabattuu miti garaan hin dalagu nyaannichuma namu qoraan jiidhaa walirra guure. Akkanuma wal gubbaarra taa'ee inni ganama eega nyaatee galgalaas garaan saaxifuma. Rantala gumere kana mal gafata gafurri gute bileeda boko kamale wonde biran jirtu kanaafuu kuno dawaa nama gartee ga hedduu bokooti akka shaayii dhugu qaba akka kana jechu tara lama tara sadi ka feeta dhuge muka amanama akka kana kanaafuu dawaa garaa nama bokooti jenne kana
إن سديتي فعلا البردقوش يزيل الاستسقاء أمس دوانا ما قرتي غراني توي قام نسائي توي ركوبا قرتي غا تيروداتي والقبة سن سسكا خجانين سن نمرة دا قدشيسا وانبران برباديني ati keessumaa waxa qaamni guutuun ta'uu fakka barbaadu kamiillee ta'uu barbaadu la sihima gaafa dura kooromoon bantu fiijiina dhugii jejan dhadhaan karaa kanatti dooma namni gartee firraa dantaa qabu fiijiina dhugii san gartee teessanumaaf itti dalagadhaadha kunoo namni rakkina gurguddaa kanaaf hanamni siskaa yaani dawaa siskaa argate maaltu ta'e dawaa yookiin qaama garaa nama ta'uu miila nama ta'uu هنا خنا إن سيلفالا البردقوشو بوينو خمال الدوالة يوجن الناس ينفع لأمراض التحالي ركنا رجيجي لا رجيجي جا بتاجرتي بيكا كترون جا خانجرتوتي ركنا رجيجي لا فدوكو سينياتي فدو کرتے گانيا چوباتي نمني کرتے رجيجي سا ايتو چه رجيجي نماني ايتو چه رجيجي نما بخوي سيتي بخوخ جا بتا قفتا عود جرا خنافو ركنا رجيجي نمني همتو عندك التحاب التحال ورم التحال يسنجان قابي ربا فاقي سجراتي ركنا رجيجي قبدو خسنجان تاتي ايوبانة تبو بيوخي بردقوشتي قنا إن خرنا فادا برنون خنيغا ديرا ليدا هنگا ديدمي سغلي فاونين غبابس إن صدمي أول مي قاتمي آداتو ديدمي سغل بؤاي سارا كغارت أنا راين سني دبسا خنافو خرات الليل أبوني مالا إني خرنا فادا جن البردقوش طبيخه يفتت الحسى الله أكبر يا نما رجع كله خيس سجير سينجان وفاخيس رجعان سجير سينجان عملية سيكونا سيمار رجعونا كام خير ورسينجان أيوبانا بباي إنه خنو بردقوش مرزنجوش مردقوش إني خن دواء شبتو يوغي دعا يو قدتيل إنك فدي أقدتو تجابسين أمر راباسو جيجا تجابسين أمر راباسو أكوان مدرجو ورينا كنا خكسي كنني في وقيو أنا قفامي دواء دهم دخنني في أكسي دقال الرابع تجابسي و يعني فايني فاجلك بينو برفيدي بيا منفاسن عفاتو قرتي كسيتي دقال أتشينمو نبرة أتشي لا أورا جيجو نبي كمان ما يوبي خو قرتي أكسيتي فدني نبرة ورسلا دران سبق عيسنس غيسا هنا جانين الحمد لله رب العالمين وياسدي وقولوا دي وركسي خجوتو قب وياسدي وقولوا دي وياسد فاتم بود درو دون دون درو فينشان كيلالي وياسد فهنگا وياسدي وقولوا دي دوان هاتي أستيسو أتشين بودا ويفينشان إلالي جنان وانا دي تكاور كبرتو كوفا فينشان سايو دغان جل جراته جلا غرتي غاهوبني جلا ياي hanga fincansa kulkullaa'utti dhiisuun qabu achi booda odoon madoo jogguu fincansa saafii ta'ee akkasitti ifirraa dhiisa nagayaa'uu ta'ee egaa hoosan ta'uu baate immoo hanga fincansaa xaliila ta'utti hin dhiisu kanuma keessa oguu dhagaan gabbahu deemu dhagaan gartee hanga jijjiiraadhaatiin cirrachini beekama waa faayini faa jala qabee fincaawwan jalaa kuchiisee gubbaarratti hambisu akkasitti ka obboleessa keenya madura kanu bira fidee kan hin jirsanitti qabee ilaaluu danda'a jechuudha. Akka kanaafuu kunoo nama cabtuun gartee gaa itti jirtu ayoobaanatti yookiin bardaqooshitti bobbahee itti dalagatu akka kana inni kudha tokkoffaadha albardaquushu yudirru albawla sharban bilcasali aw sukkar ammas inni kun maaliif dawaadha yoo jenne fincaan nama dide nama fincaan heddurraan baane xabi'ii yookiin aadii naa ta'e fincaan nagaan hana taa'u jechuu naa yaa'u jechuu barbaade fincaan qaxara rakkina guddaarra nama geessoo namarraa boobaate kunoo ayoobaana danfifatee yookiin bishaan danfiseetuma kubbaayyaa shaqqeeyatee fallaana xiqqaa tokkotti ragatee daa'immanaamee ifatu takka sukkaraan akkuma daawwachuu kana kunoo dawaa nama gartee egaa fincaan isaa irraa hedduun baane takka akkatti diduutii kunoo akeekkadha inni kudha lammaffaadha albardaquushu cilaaju lawraami xilaa'an
moyni kun ammas yoo tumanii usanii jiisanii tumata imaanaa taatu bishaaniinuu haa taatu yookaan iita wahii diban iita san namarraa ajjeesa jechuudha. Ati kadhullaan cinqe teessuma bakka meeqa si bahee kaa namni meeqa gartee gariin kadhullaadhaan hedduu mukkuramee qaamni isaa akka akhiman jedhanii gaa rabbiin dhukkuba gurguddaa adda addaa namarraa deebisa jedhanii kanaafuu namni rakkina akkasii qabu isatti haa godhu jechuudha. Xiqqaan ol bahu jiraatu sin jeesaa ogguutaan sirraa hodhoosa jechuudha. Kana dhukkuma feetimaan taane sartaanaa jiraatu kasaraa jiraatutti godhe awraam jechuu walii gala al-awraamul khabiithiyyaa jensun numaa kansar jensun yookiin sartaan yookiin gartee goflaan akka Oromoon laaffiftee goflaa jettu sun iita bokkataadha bariita hamaa jechuudha. Kana inni kudha sadaffaadha البردقوش يزيل الكلف وسحوكة العرق طلاء هو تبراتون في الدجي أماس إنه جيسانيتما بشان دم في سني وخيست دم في سني سقوطان بشان ما دم في سني تكيشاني وخجيساني خيست أنا ما بكو فوداني بكا مداتي وخي وني غرتي غابو تلو مني غراتو مني نمر جيرو ديبان نمر ديبس دوا كنو بكا قام نما خاماتي أكا خنا وجي نماس أجا هوركادا ورا قام نساني كانت هوركا أولو غرين نما خاركا كتابة كبجون دندين كنا ميل ساوند خبي خيسا مجرب جو خنا جرامتي قام نساوند هوركي غرتي أجا في دو جرامي خنا بخاخا غندايو خيو وان بيتي غرتي في غوتسني فين يوان تبي بشان مدن في فدوتي خنما الروا شرق خي خشر فوركان سرايا اول اجازه من درانو هورغاو جنمي خلاص فغندات ناجمين ونوماتي اكهنا كنو دوا ربي دوا غرتيغا بتلي هاتاتو ربي هاتاتو مداتي هاتاتو ونمر جرجو فدوادا اشور كالف دوادا ماسيس كم شروكا خوچيسوت اني خدا فرفادا موينو كني مالي دوادا يوباني يو خجنو تاده البردقوش من خواصه أنه يحل ورم الأنثيين إذا مزج ببذر البنج تلاء مجرب أمس ونونا كيف هذا وين يكوني يودا خني وان النكان دواء النمان دواء أكان تبي كما راجت له دواء جبين يخيس النخون كان تبي كما رارا تكو اسمه خنا داخني فري بنجي دا يوخي بنجي وكو جنگا فان مراباتي كما تري جانيني فري بنجي يوخي كما تري جاني سنت ولد دبده إسالما ولي مختيتما خاتي خلي چداني لمان تنمي ايتوت يابو نما ميقاتميتو ركني خلي چداني خون الله أكبر هنگم تكنمني ميقاتي بماني جرا ايتوت سوسوه دبي نمني ميقاتم لافتورا متيغا أرنتن خوني وان أكان كتبه مقابو كلين چداني تويته خنا غرتي بو خان فت كيس جرا جنين اوغوتان غرتي غوانا دادا اسسكا جن هنگمان سنو متمان سا وچيتيني كلين سا غرتي غاتون تكا تكر غدچي تكا اسا لچوتو ولين اكسي نمي ديمو ددبه ميقاتم حزام فاغولني ميفيم غديرته جيچو غران سلت خايم فا غدباني فرا اكرما غرتي غا وان براسن اتخاذ لخنا كما فازا غرتوتي أكاسيت كاتشي وليني دفعت تقولن إيتوي دكوبي خدي مهم دبي نمني ميقات ميجرا مالف دوا يوجن موين خوني دي إيتخير لي كداري لماني سن إسا في فري غرتي كما تريدا يو ولين غولي قدني داخني فري منجيتي نغرغرم تيبر خيسما غنياتو دور كادا نما هدوچيتي اكخنا حتى بي سلا غرتيغا هدوچيرا يعني بي غرغدو كا يعني بي كمتو تن خيستو بالكيفادا غولاني مو حذر جني ركتبني نمتو كجوسودي خيستو شساب فان كچتوره دور كادا مالف وانالات بنجي سلاس وانا مان هدوچني akkuma amma gartee barnoota kana keessattis nama hadochanii miila hundarraa muranii maarree goran waan nama hadochan san qaama gubbaatti fadochaadhaaf sani keessatti namni nyaatuun qabu dhorkaadha kanaafu firii isii tana yootti godhaniituma gubbaatanaami waan gubbaarraati useetuma killee jedhaanii dibda itti achi buute keessatti gatiin dhugan
دور كارا أكخنا وان قباتي كاما سني خنو دواسني تيجيتشو وان قرتمي خنو أكخنا إني كل شنفالا بردكوش مالي بدو يوجني زيته يفتح السمم قطورا يا نما قريه دول فاتو قريه زيتم قرون مجلو قبط ها يدللو تاتي متي بك warri gartee odoon jennu gurri isaanii itti qisho gurri waa hedduu haleeluu dadhabee zeenni siidaanii bitamaa taraa takka nu garsiisi zeeta san nu baasi halaalanii harkanii bitatanii zeenni sii bakkayyuu ciisa gosa adda addaatti jechuun qaruuraa xiqqishoo jira guddaadhaa jira kunoo akka kana zeeta kana namni gartee gaayoo habitatee قررت الأب في قلو تاته زيت ساخنا يوخ قررت بوسن تاته يفتح السما من جودا وطفان قررنا ما خبرتي قادو تخانا قرتيني بنا جيتشو هنا مدى وقراتي هنا أخي كردا أكخنا إن قل جهف على البردقوش يذهب الكزازة لا بزيته زين خنا ماس زين مخنا أيوبانا خنا نما فانسا ولددن نعما أعمل نساء خنسوسه ددبي أقوم لكم كبناتي بيف خلو خانا يقال ديبان أفان نما أدام بان نمنا قرينا كم عمو موتة تيجين أفان أدان أفان تقايل كي والجنا انتي تيزي كزاز يعني ككنا خانا وسنيتما ديباني أفان سا خانا ديباني الراهي خجيتشو خانا إني خلو تربو فالا البردقوشو يذهب الرعشة طلاعا بزيته أماس موين كون زيتو مساخنا دي بودان نما بسرتين تجيرتو كان جيتون نما حركو ملولو نما متالولو يرودا ولا نتياجما غافا رجفا جاني حركو نما خنا كسسو هوتا تكاهيدو متنفا كترفت ابچو ديدي لا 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 ركوبا خنا لعدم نفوذ القوة فيه جن وان را غرتيغا خيسه ديمو نساخه يعني فياس إرتي جراج يعني ها خمني خنافو مال تور باچي سو جن زيتا بردقوش كان يوديبن خنوس نمرا كو تجيچو حركه كسلو لما تانا كسي يكثر في اليد والراس جمتا في حركه خيسه تدو دماتا كان متركلولا رفوس تاوس قاوس ديموس حركه سانو ملولتا يرودا ولا نتي اجما نمدلومي تطرئ سنراتي خنتين جيچو كوبا بكمال عليشا إن كل سديتي فعلا البردقوش يذهب الفالجة جهادا بزيته أماس ورقبنتي سان لويتي جرتو مخخنا نمرة خدشيسا أكا ستي زيتا ساها دبتنيه هنا أكا خانا جيتو إن كل سيلف فعلا سوني خانا جنة لقوي سخور سيلفات البردقوش موين خني دخانه يسلو هواء الوباء ويطرد الهواء حتى أري مخخناتو يوغرتي من قيستو أعرفتنا كلبانا تاتي وانا مامتو منهن قيس جرتون دنا مرة خدشيسا كلين سنما ملطف الجو جاني خنا خمن كتبنا ما وان كلين سمنهن قيسا بريتو يوغنا مافتول جاني دكوبا غرتي كلنسا دكوبا أدادات فالمي وري مقالا فان كان قبا كان الرا دكوبني نما قبا ولو كان منومتي كانت ربافنان منوم خيتي ترخانان كان هند سرا خدشيسا بنين ساماما تدكا هندا وخدشيسا جيتشو ونو أكا خنا إن ديتمي لكوش ديتمي ماس أكا غاري كتبا البردقوش ينسح علماء العشاب باستخدامه أماس مخخنا وجيا فيادا نمنك قالت تهذا لقطو إنيو لعلاج الجلوكوما يعني ركوبة إيجا تراكوما خبيتي يتونسن إسسن بشان جغي إيجا نما خيسا قبو جاني جرا المياه الزرقاء يعني جلوكوما غلوكوما جاني كافانا رباتي خنا من أمراض العين ركوبيجاتي خنافونا ما قرتيغا تراكوما جاني بشان قيسمانا ما قرقودات تلوفا وهو مرض يصيب العين عند التقدم في السن
بسبب تلف العصب البصري في العين جان ركوبا قرتين مدلومي نما قدتت خيسما لكم أورينا تديم تنما دفو بشان جا خيسة تيغن نما بو بشان قرتيغا زرقا يعني بشان قرتيغا جنما خيسة ترغمو جرا خنافو وري خنا قرتي تراكو ما جانسان قرتيغا خنا قبو إسا خنا تدلغ هذا لغتني هنقمتك قدر ملاقاتين من مسوق المردكوش الجافي لكل كوب ماء مغلي مرتين في اليوم ورخاني في النبسا ويمكن إضافة جزء يسير من النعناع وحسلبان إلى المردكوش كنونا من قرتي ركنا بشاني جخيسة قبو إسان قبوسوني قيتي فلانا لما لقوني دنديا مالف بشان قرتيغا قيتي ترى لما لقو دنديا جيشو فلانا متكاتو كو بشان دم في فتيتنا قتي فدو سكران فدوان الددا سكران تكا دايما مي فتيلوغا خنا رايو قرتيغا إسا خنتي نعناس أماس حسلبان يعني إكليل الجبل مخجا متيداتا مخغرتي دنفا خجانين سن إساسا مخطب سيدا وركس بيه جرا مخطب سيدا يتيداتا نماسيس ولندوغان بيتين يوندني جرا إكليل الجبل أكا غارتي نمركنا إجاسن كبوف دوادا هنو خنا جيشو إني ديدمي تكفالا البردكوش ويدر الحيدة اللي ماس هتو خنم ماس نما خنا جرانوتو دوا براتي والمخني موين خني ديغا غرتي غالا غودا يوخيتا يعني توريدا خان ورمون جتو دالان جتو سن نمسون الرامبان إفدوا دا جيشو إراد أنجلاسا ورّي ركنا غرتي غا ديغا ساني خيدي دا دبن ركنا غباتن خانت يادا لغتني دودو كبسي هدو كبيرا غودا خانت يادا لغتني غرين كنين هجا چيزي خخينين هجا چيزي قليل میں هجا چيزي قال هندا دين ساني اركابة دي ودون جو هندو ففادا مالغا فتا وجي خانو كانت تدرا بداولا خدو مخخن عدو غني كان إن دي دمي لما فادا فينه البردكوشو يزيل انتفاخ البطن متمسات بخوخ غرا خيسان نمر خجيس إن دي دمي صدفادا أكو مشاهد لغن جنة سنيسي البردكوشو يزيل الالتحاب الصدر يزيل نديم سيسمو إنه نماسيس الالتهابات الصدرية واللوزتين واللهات أماس أكو مچرتو متدوري رخيني سني ونمو إنه كن دواتي بركنا غرتيغا وماكو مدوران جنة بدوانا خنا مالي ركنا الربا جولي لا خبارا قبوتي في لوزتين جاني واللاغا خنا رمون جتون كجل خنا دفين مكداتو سن لمان جل خنا كست ولدفو في الربا قبارا قديمو سن أكما تدوري رتو چتر رخيني سني خناف دوالا دكوبا لاغا دكوبا يعني وان لاغا جامو شفافو دوالا جيچو أكمتي جا وسيتما بشان دنفساني خبايا شاكتاني أچبودا فلانا تكاتو كتنغاني غرغل چنكيسا آتبا كوكا چلوتي أچبودا فوراني تما مطمسا بچيتي ميفتاني سماتي ميتي دايمان سكراني سي بشان سن غر godhan yoo nama beeku taate ijoolleen akkas goosan nama guddaafis akkasuma oguutaan akkuma shaayid dhuka eeshil baaqi kaarame baantu maaltu hafe duuba kuno takka gar godhanii lulluqqatanii taphatanii suuta ijoollee taphatu beektu godhi jedhanii garsiisanii hedduu nama meeqaatam ijoolleen isaanii dhibamtee jirti akka kana guddummaan uka gartee gaa'ee أكست أركان الرأول ده بسني جرامي تلا تعذبوا سبيانكم جنبنا عليه الصلاة والسلام دسي خيزتي جلّي تيسن كتاتنا عربي فان أركان الرأول قوتي وذل قصة تقول على خجو كبروش خريس كسمتي دواء جيتشو خنا هنو دواء عربي جلّي لا كريمي دواء ولا كلا كريمي تكتشا خنا مليو دوي مباننجيو قارن دي دم يفرف على البردقوش جيد لآلام المعدة نما ركنا قوچما لا همتو غراچا همتو سن اتحادو ركنا غاسري خايمتو مدان تن مالالان جاني هنو قوچما داف دوا دماسيس إني ديده مشاني
البردقوش يفيد مغليه لعلاج التحابات الأنف التحسسية شربا واستخداما من أنف. أما سوني دواتف إن دي دمي شنفالا إسا خنا يو دنفسني فلان بشان كيسة دنفسني نتا كو بشايغا ودنفسن سنتي الرقودة مخكنا خنكا دوان قرتي دفتر رامبني بشان مدنفا لفتي تكيشو سني ربري دارا قوتان قبارة دنفسني سنمتا دنفان إسا ركنا فنياني الجيوب الأنفية خجان نما ركنا فنياني قف سنيف دوالا التحسسية جن فنيان سوا هند صوفا فنيان تشوفا ما خيسا قرتي غاي وخيني نياتا خاجا وجرا خات سفتشي سجرا تحسسية ونجاني نما واچوفا فوده بقى جويتو غربه ودون وجو حسمي نمتاوي سنينس والقبطة جانا خمني أكاسيت خنافو خناف دوالا نمدوغي كشايتي أماس خان بشانو مسام فنيان كيسا وهنا كان أولغود وين فنيان كيسا كانت النجارة إن دي دم جافلا زيت البردقوش مسكن للآلام ومطهر للجراثيم زيني قرتي بردقوش مالف دوالا يوجني لا قامنا ما تتجرت بكم أداتو يوتقول أن مرة الأبا أماس بننسى أدادا يعني جرمي يعني وان قرتي رامو أداتو وان أدادا سنون داو خطاها رجيتش بكم داهم دتي يوتقول أن أكا قرتي وان أداداتي رامو اللي نمتين أرقبني قولا إن دي دمي تربفالا البردقوش مخفض للضغط إنه كنا ما سورة ديغا والكاكابو وقيو مشاخنا نفل على ولغا أكاسيتي هنا ديغا والكاسني بدوالا سرا قد ديبسا أمونا ما قرت يعني عندك ضغط دم منخفض يعني نما درانو ديني خيقبوا جانين سندي سقابا أمو خديني ساولكا أولو أتلقون كان إن دي دمي سديتي فالا زيت البردقوش كان محببا لدى الإغريق لمن تقلصات العضلات وتورم الجسم المائي طلاء زين نخني كدو من نقرتيغا يوناني خجن ومن غريكي لا خجن سن يونان يوروبا سن هدو قرتي برنو تفيات بكم ورخ كجالين اسكن فانو قرات ابو غرودان كون چراه ورای فيا خيست ورم قرتي بكم ورا سني هدو جالتن مالف جچ مرغين مركبو ये खनमनी करते गाना शुकुमा ओलाजू खनखा खना करते मुर्गा दद्दा खनाफी नमक आमने सा बका दद्दा नीते ईते बिशान कब दुखैसा खैसुमाओ खना निदी बनी हद्दु इसान برت खत्ती बे कमाराती जे चोर मगरते फैयादम बे कमाराती बनो तफैयाती नी अका खना इन दी दमी सैलफाला फिन्ने البردقوش كمشروب يفيد في التحاب المفاصل والبرد والكحة وقروح الفم وآلام العضلات والعادة الشهرية كما يفيد في النشاط الزائد باكو متكتغا ركوبا ميك ولا مجلنا إني ولا نجلنا إني تما فينا ولو لقي فدا إنه كنا ما سن دي دمي سيلف فلا ركوبا ميك بكتكتم ما نرتا ويوجن ندوغا ما كما وان دوغا موجتون دوغا يعني دنفسانيتو وغورغن نما هم نتركب دوف دوال نما مو قبنتي دويتيف دوال نما قفان تجرتوف دوال نما مدى أفاني كبو بيتين يفت أفانو كوكن دائرارتي صرفين جاني ماري يوراجاني مخفا کرتے بدر خاني خشيش يفار ركنا تدا أورمو تسني زي أكنا فكرني ميو أسيب مني قب سيف تنجبتم يفرن جفا فايسا منو ماخمت تيفي جي لا وغي سبايا تاتمو بردقوش بتدو يو في من طائف ولا أنا جت ولا لا خانة مستوى كنمت دم فيفتهم دي بتا أشبوته مدى أفاني خن ما في هاتاتو لاقا خيسة تامدان زروف أفانا تعربت تعزروف بردقوش تلو كنو خادمة تيدا يوي شفاء دايمي في بوي أماس مرغين مركب كمري فدو بني أماس والعادة الشهرية جن ديگر الله خدو کرتے گا ديگر کرتے يعني آدا خلق ولا خجايو خي هيدي داسن خنا ملالس ادو کرتے کو کرتے گا رمبان فايدو دلا ركوبسا خنا فو خنا تدينا نكم ربيتي أكسي وجن يفيد في النشاط الزائد مركان أجائب سيخنا لا وان بيتي ماري جتو سنفر غادي سيخنا غا خنا سلام خامتي
ها سوي ما دبتشو تينا خانت دلقدو خنو أكا خنا أنا فوق ارتيجا مخكرة بريدو خنا شاي ساكا بتتني تدلقتن نولي فكدو أي قوتن سوماني سنقافنا خير الدنيا في آخر ربي ولنو هاقبو ورر فيدموس ربي نميوها قدو خنا وين اللين كنا أما يجان في تنبودا وما أضرار البردقوشي إلى وانا مدي بني قباجة تكوتشي سطالي برتو أغيان فيالا خاوري بيكون سكابو كان ما يمنيمي غربودا هنگم تكرو غني في دي روبان لما قولا أغيسي فيالا كجو وهو داودي تجا وهو يضر الكلا وتسلو الهندو باجا أما وانا ما قولون قباني وانا قياتي آمين جانا آخر منيس زيگره هذه كشو کرتے ایسا وسنا باسودا متی فلانا تکو فلانا لما سدی ودو گدن دیسا اکنا خلیتنا تکشو وانا مریفا خناو وچرا وجینا گودتنی جا وچرا ینyo dugaji biyatana ni gurguramti kan wallabani nduba dabarsine akka kana waan nama godun qab waan sanitti ajamtani finjirtu khana la humana mangoro akka khana dalan gara qabdu khan heddu meeysun garte kana shaata amerikanatti fidawan birati yani aga mangarin dubatanu man qabu قناف وشربته مطبوخا إلى أوكياجا إسيودن في سني خلو غنتات بشان إسا حنقا أوكياتك جراما فرتنفا أكيخانا جراما خلال مورتي ببرت ياتاتو كالو فيتي غرتيغا فرتمي سنستا لما كتبي أرمي بيتو فرتمو كما ديزا غيسر دو بيسي أوكي حنقا جراما فرتمي تكا بشان صافا يودوكي هما ركنامتي ومن صحيحه إسدا خمي مويو داخني يعني تفيد تنتاته حما مسكال لما تلا مسكالين جا سني جرام خدن تكاسديت أنغا خنا يو سيلك مستة سني تكلين انجرتو خنا فو برنودني خينا خفيا بريدان كون الرف سمرت تلابتا حما قويا برا برنوتا برا كالي أداتين غرتيغا ولدي بنتي واميكا برنوتا غرغرا خد برسورا قمنو خنا غرينا ما تلا ناقتلهم فيه ولا جمل خنا برنوتا قد نخي سار كابو سنجرو anguma namu garte salata na manjo ha ana nani chufti garte ga radu banan inte enta to kai sigare be komzatte ajamati torumani barnoni kana ana fu garte ga khabrat kasumati ti devina asma damna ilahuna wa sallallahu wasallam ala nabiyyina muhammadin wa ala alihi يا مد بكم سأميد يا حواسا تجاجلا سبا مد بكم سا برسيسا سينا دأسنا سبسا برسيسا سينا دأسنا سبسا بغنور فتيه تودغم مني سيسمن الكاني قمني سيكونوا فنه الدقيق قدامني سيكونوا فنه الدقيق قدامني سيكونوا فنه الدقيق